احمد المترتر عارض الجماعة اليوم. ابو جمعه وجاو السما وجاو. السلام عليكم. السلام ورحمة الله. الله. السلام ورحمة الله. شوف، لا اله الا الله محمد رسول الله. ابو جمعه، مشكل بيني وبينك خليه بيني وبينك، تحب نفريوه في الخاص او قدام الناس كيما راه. باه نقول لك حاجة، حاب نزيدو كيما راك تقول انت، يزيد الهضرة معايا ولا ينقص الهضرة معايا، ما نزيد معاك الهضرة ما ننقص معاك. حاجة واحدة نطلبها منك، اذا كنت كاذب حط يدك على المصحف وقول اسامة كاذب برك. والله كاين امور والله كاذب. اسمعني. والله كذبت فيهم. حط يدك على المصحف. انا شو قلت؟ شوف، اسمعني دقيقة، خليني نهضر. حط يدك دقيقة بركة. وش قلت لك الحسين؟ دقيقه، صلي على النبي. اصبر اصبر اصبر. دقيقة، اصبر. كلمة واحدة. اصبر دقيقة، اسامة، اسامة اسمح لي خويا، اسمح لي. انا نسامح انا وياه، ما حتى مشكل، ماشي شوف، مشكل. شوف. دقيقه، انا دوك نسامحو زوج كلمات يا خويا، ما كاين والو، الدعوة هانيه انا وياه، بصح حاجة حط.